ويكاتي تدينا رمت دقل قالس تباريك دواحتنا يكاتي معبل بارعي وإسات قمرا شقد بيت وكاوين بالبار رمت دقل قالس تباريك دواحتنا يكاتي معبل بارعي وإسات سلام تعنا هبلنا كبرات تخطاتلت ميدياويين في السامتات السمون حزنا لكم قريبنا لنا فلما أرستاتهم كنا قدم قجل بهراوك عدات أبزوبا دوبكال معراب تقراي كفتار يسرح من بارو أبوهم برود دبنا هوحات الدكتور دبرتيان قبر ميكائيل قليصام وستانا سراويت جنبار معرابن أرمسسان حق سرعات كمن نخبر زرقا قلت أي كبل عزاز جنبار معراب تقرا لاي مقباي هايلة قليصام ودب حوحات بواقع موتن سقاين حزب تقراي زفتسان بوليتيكا وشفت يبقع كبل أبسونا وملأختو حبيروم بسنكي سنتتاوي كوينات تقراي أبزفر محبراو قلقالوت لعلي 10.8 بليون أمريكان دولار أنوات كم زقات أما تقليتصوم كبرات تغطاتلت ميدياويين زرزر تحزتو دحر زام السقاقريت موزيكا كسعبيوم ميدياويين سبسكرايب لايك نشيرنك تقبرو دما نعدم ويكاتي تدينا رمت دقل قالس تباريك دواحتنا يكاتي معبل بارعي وإسات قمرا شقد بيت وكاوين بالبار رمت دقل قالس تباريك دواحتنا يكاتي معبل بارعي وإسات قجل بهراوي كحدت أبزوبا دبوب كالي معراب تقراي كفتار يسرح منبارو أبو أمبر ودمنا حوحات دكتور دبرتيان قبر ميكائيل قليصام دكتور دبرتيان نز قليصو أبزوبا دبوب تقراي أبستخايده حزباو كونفرنسيوم متوساخي دكتور دبرتيان ناب حزبي زوبا دبوب تقراي دمقنا ممسانا أب حزبي قداتا قاتيميو نز دما يقريتان حتى تيلام كندي قدات بس دكع تطنقكا بسلام بزته ودا كلنا ينندل نيرنا كم اوني كوين زلو دلك قدم نيرو بمدن غاينا ዝተፈለ አሉ ብዙሕ ጉድኣት በዝሒ ኣብ ህዝቢ ኣብ ውድብ ኣብ ኩልና ማለት ኣብ ትግራይ ኣብ ዓፋር ዘሎ ተደናጊሩ ዝኸደ ዕጦ ክምለስ ጻዕሪ ይግበረሎ ዝበሉ እቶም ኣቦምበር ነዚ ዝምልከት ኣንፈት ከም ዝተቐመጠ ብምሕባር እዚ ምእንቲ ሓድነት ትግራይ ዝግበር ምዃኑ ገሊፆም ሰራዊት ንምፍራስ ይስራሕ ነይሩ ዝከኣሎም ገይሮም ሓራ መሬትሎም አንዳሽፍታ شفت أي ذلك شفت كوي إذا قريت أنا ما كوي لكن أنا يوم حواتنا مقرلتنا وهم سنة أحسن على الفاي اللي مو كوي بس أدخل نقول نام تقاس في السرير جن متجمرت المانيا نجيت هاجي تود مسرح سراوي نمبتان أنا وصلت أنا أنت ذي هالي دم بدم كجورا في إنه يزارون ودم تحيي كنا كتبتن سراوي كن كبتني يزارون نوركن سراوي كن كبتن سرح قالوا نتك تخبر بر ويكاتي تدينا رمت دقل قالس تباريك دواحتنا يكاتي معبل بارعي وإسات قمرا شقد بيت وكاوين بالبار رمت دقل قالس تباريك دواحتنا يكاتي معبل بارعي وإسات وسان سراويت جنبار معرابن أرمسسان حقن سرعتن كمن خبر زرقاقت أي كبل أزاز جنبار معراب تقراي تقرالاي مقباي هايلة قليتصوم تقرالاي مقباي هايلة نزبالة متقال المدرخ وسان حساب جنبار معرابن أرمسسان أبز سمون أب كتماكسوم أبز تسالة اللوانيوم وساننا نحقاوي حق منقستاوي ناي زخللن ناي سراويت حق دنبن مسارت غيري توسينو بو مسارت كاخن كدينا سلازي وساننا حقن سرعتن ون كنخبر مخانا يزغلص ኣብቲ ዝሓለፈ እዋን ሕቶ ሰራዊት ትግራይ ንምግላጽ ዝተኸየደ ግጉ ይኸይድውን ውሳነ ሰራዊት ግንባር ምዕራብን ኣርምስሳን ከይድገም ከም ዝወሰኑ ተገዳላይ ምግበይ ሓቢሩ ሓደ ጉድለት ኣብቲ ሰራዊት ገጢሙ ናይ ናብራ ናይ ደሞዝ ናይ ንከበር
ናይ መሬት ናኻልኦት ፀገማት ኦኬ ምልዓሉ ጽቡቕ አተገባብሩ ትክክል አይኮነን ፍጹም ዳግም ከምዚ ዓይነት ነገር ኣብ ትግራይ ክፍጠር የብሉን ፍጹም እዩ ውሳነና ፍጹም ተውሳነ ሐሳብ ግንባር ምዕራብን አርምስሳን ድማ ናብ ተግባር ከም ዝሸረፍ ተገረላይ ምግበይ አረጋጊጹ ዝሕጅ ወሲና ያዘለና ውሳነ ካብ ዝሓለፈ ውሳነ استفلالي ጊዜ ወሲንኩም ይሁም ኣይትግብርዎን ዝብል እዩ ክን ትግብሮ ኢና በቃ ርግጸኛ ሆኖ ክን ትግብሮ ኢና ኩሎም ውሳነታትና ከምቲ ናይ ቅድሚ ሕዚ ኣብ استفلالي ጊዜ ወሲና ዝተግበርናዮም ኣለው መሊእና ዘይተግበርናዮም ኣለው ምስ ጫው ፀገማትና እዩ ዝኸይድ ፀገም ዝፈትሕና ክን ትግብሮ ኢና ትግራይን ህዝብ ትግራይን ዘይንጠልም ምዃንና ኢና ወሲና ዘይንጠልም ምዃንና ከዓ ክነረጋግጽ ኢና تدينا رمت دبل قلس تباريك جواحتنا يكاتيت معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار رمت دبل قلس تباريك جواحتنا يكاتيت معبل بارعي وإسات ውድብ ሕወሓት በዋጋ ሞትን ስቃይን ህዝብ ትግራይ ዝፍጸም ፖለቲካዊ ሸፈጥ ይብቅዕ ስምምዕ ፕሪቶሪያ ይተግበር ዝብል መግለጺ ኣብ ሰሙናዊ መልእኽቱ ሓቢሩ ሰሙናዊ መግለጺ ትውድብ ከም ዝሕብሮ ህዝብ ዞባ ምዕራብ ትግራይ ብሰንኪ መረበቱ ብሓይሊ ጎቢጦም ዝሓዙ ወረርቲ ሓይልታት ን5 ዓመታት ኣብ ቅዳር ኬንዳ ኮይኑ መዓልታዊ ሞትን ስቃይን የተናግድ ምህላው ኣብሪሁ ሙሉእ ትሕዝቶት መግለጺ ስዒቡ ክቐርብ እዩ بواقع موتن سقاين حزب تግራይ ዝፍጸም ፖለቲካዊ ሸፈጥ ይብቅዕ ስምምዕ ፕሪቶሪያ ይተግበር ህዝብ ዞባ ምዕራብ ትግራይ ብሰንኪ መረበቱ በሓይሊ ጎቢጦም ዝሓዙ ወረርቲ ሓይልታት ን5 ዓመታት ኣብ ቅዳር ኬንዳ ኮይኑ መዓልታዊ ሞትን ስቃይን የተናግደሎም ጄኖሳይዳዊ ኩናት ጠጠው ክብል ዝተመዛበለን ዝተሰደደን ህዝቢ ናብ መረበቱ ክምለስ ዝተፈረመ ስምምዕ ፕሪቶሪያ ብሰንኪ ኣባይ መርገጽ መንግስቲ ኢትዮጵያ ክፍጸም ኣይከኣለን ህዝብ ትግራይ መንግስቲ ኢትዮጵያን ዝኣተወ ስምምዕ ክትግብር ሰላሕታዊ ጄኖሳይድ ከብቅዕ ወረርቲ ሓይልታት ክወጹ ውሕስኑ ተሓልዩ ናብ መረበቱ ክምለስ ኣብ ሞትን ስቃይን ኮይኑ እውን እንተኾነ ብትዕግስቲ ወግሕ ፀብሒ ይሓትተሎ እንተኾነ ግን መንግስቲ ኢትዮጵያ ስምምዕ ፕሪቶሪያ ካብ ዝፍረም ሳልሳይ ዓመቱ ኣብ ዝደፍነሉ ዘሎ እዋን እውን እንተኾነ ብሞትን ስቃይን ህዝብና ፖለቲካዊ ሻጥር ኣብ ምስራሕ ተጸሚዱ ይርከብ كموصيت زي أباي مرجع منجست إثيوبيا توم بسنة دليتو زوافرهم معرب تجري وريرام زحزو عتقات أبجداي تمزابل تهزب تجري من الدنجار زحزو وصلتي صبوق يساق علم كم زلوا بدفرة أب مدرخات تزاربو يسمع اللوم نزينا من الدنجار سلتي كم دخ أخوين وزجل قلم زلوا دما تبزو خنا يخون واجه حزب تجري أمون مجال منجست إثيوبيا نموخان تراح أب مجيز ركب وجل بهرا وكحدتيهم إذا قجلا قدم كبل أب سلطان جزياب محدار كوينو بزفت سمو بهراو كحدت أب كندم النسح بقانزا حزبنا أمون مجال منجست إثيوبيا كخونز جبرو زلو من كسقاس زحزن في السامة إزمو الكوينو يمز جبل لهم زي دقاقي مو تجرايز بدل زلو عسب قجلا مسارحي زوم قبل عليلو على ونتن هلونا تجرايز وفرو جنوسايدرات كويني قتصل لهم منجست إثيوبيا نزعته وعلن جوان نجريفو اتوقات بموفارن بانداتات بمعسابن أبلعلي إتم أنت سلام تتسمي مزلة حزب تجري زفت مزلة بدل تطوك بلي جبا استمزابلون استسددون وجناتنا وحسنهم تحليو ناب مربتهم يملسون من قصة إثيوبيا بزعته وعلمسرت وررتي كمون أبايت حزبنا سيرام زعته سفرتي كاب مريت تجري بموسع قدام ملا استمزابلتي تكلوا مسرح حزو بمسرت تسمعك في تسم جبو كوات أي جبا محبر سب علم الدرادر تهجراتن أهجراو تكلاتن دما زي كابز فرم 3 عامات قصير زلو سمع بريتوريا زلو فتاصما ككتاتلون زغصل زلو سراحتاو جينوسايد تطوكبل اجامم كواصون منግስት ኢትዮጵያ ንዛኣተው ስምምዕ ዝጻባ ተግባር ካብ መፍጻም ንቁጠብ ክሰርሑን ይግባ ብሄራዊ ሓድነት ንምውሓስ ሉዓላውነት ዘለዓለማዊ ዝኽርን መጎስን ንስዋዕትና كاتي تدينا رمت دبل قلس تباريك جواحتنا يكاتي معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار رمت دبل قلس تباريك جواحتنا يكاتي معبل بارعي وإسات بسنكي انتتاوي كوينات تجري أب زفر محبراو جلجالوت لعل 10.8 بليون دولار أمريكا عنوات كم زجات أمتى جليتهم
እዚ ዝተገለጸ ኮሚሽን መጽናዕቲ ጀኖሳይድ ትግራይ ኣብ ዝሓለፉ ዓመታት እናወገኖም ካብ ዝጸንሐ ስራሕቲ መጽናዕትን ምርምርን ኣብ ዘፈር ማሕበራዊ ግልጋሎት ዝተጸንዑ ዕንወትን መራኸብቲ ሓፋሽ ኣብ ዘፍለጠሉ እዋን እዩ በጠቃላሊ ኣብ ማሕበራዊ ዘርፍ ጥራሕ 10.86 ቢልዮን ዩኤስ ዶላር ዕንወት ተመዝጊቡ እዩ ብጥዕና 3 ቢልዮን 589 ሚልዮን ንላዕሊ ዕንወት ኣሎ 3.59 ቢልዮን ዕንወት ኣሎ ኣብ ትምህርቲ ትዛዓበየ ዕንወት ዘመዝገበ እዩ 5 ቢልዮን 383 ሚልዮን ንላዕሊ ቢልዮን ንላዕሊ ዕንወት ኣሎ ማለት እዩ ኣብ ትምህርቲ 5.34 ቢልዮን ዝኣክል ዩኤስ ዶላር ኣብ ቅርሲ እና ሄሪቴጅ ነው ቅርስን ሃይማኖት ትካላትን 1.6 ቢልዮን ዝኣክል ዕንወት ተመዝጊቡ ኣሎ ኣብ ሶሻል ዌልፌር ኦርጋናይዜሽን ወይ ማሕበረሰብ ድህነት ዝሰርሓ ትካላት ድማ 278 ሚልዮን ዝኣክል ዕንወት ኣሎ እቲ ኣብ ዘፈር ማሕበራዊ ዝተገበረ መጽናዕትን ምርምርን ብግዚያዊ ምሕዳር ትግራይ ኣብ ዝመሓደራ ቦታታት ጥራሕ ዝተኻየደ ምዃኑ ብኮሚሽን ኮሚሽነር መጽናዕቲ ጀኖሳይድ ትግራይ ኣይተማነ ዘርኣይ ተገሊጹ እዩ እዚ ሪፖርት እዚ ሎማ ኣንቲ ሪሊዝ ንገብሮ ዘለና ሪፖርት ቮሊዩም 1 ቅጥዒ 1 እዩ ዝብዘላፍቲ ዝሓለፈ ሰሙን ዘውፃናዮ ናይ ጾታዊ ጥቃት እውን ቅጥዒ 1 እዩ እዚ ማለት እንታይ ማለት እዩ ቅጥዒታት ካልኦት 2-3 ዝብላ ቆፃ እየን ንምንታይ ዘይሸፈናዮ ቦታታት ስለ ዘሎ ሓደ ኣብ ኢድና እናሃለወ ዳታ ገና ምፅራይ ሂደት ስለ ዝኾና ስለዚ ዝርከበና ዘይእተናዮ ዳታ እውን ስለ ዘለና ማለት እዩ ግገሊኡ ብዙሕ ስለ ዝኸውን እዩ ላይ ኬዝስ ስቶሪስ ኣብ ሓደ ሪፖርት እጭቅ ኣቢልካ ንመንበቢ መጨናነቕ ስለ ዝኸውን ብኢሹስ ጌርካ ፋፊልካ ተውፅኦ ዘይረኸብናዮ ዳታታት እውን ያው ግዜ ረኺብና ተን ቦታታት ኣክሰስብል ክኾና ዘለዋ ረኺብና ንውስኾ ይኸውን ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ሚድያ ወይን ፍጻመታት ዝሰሙን እዞም ሰማዕኹሞም ይመስሉ ነይሮም ኣብ ቀጻሊ ሰሙን ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናይ ተመኒና የካቲተደና ረመፅ ደጉል ቃልስ ተባሪዑ ገዋሕተና የካቲት ማዕበል ባርዒዩ እሳተ ጎመራ ሽገደቢት ወርቃዊ ነበልባል ረመፅ ደጉል ቃልስ ተባሪዑ ገዋሕተና የካቲት ማዕበል